پکیر چوک نام کئے ات؟ مزار۔ شامبل مزار وتی جاگہ چہ ہچ کس کمتر نہ۔ بس کن دودا، بس کن۔ لال میران، دودا وتی کار سرا روتی ہے۔ او دگہ ہم گوش بدار۔ دگہ کاری پہ ای شامبل و ای مزارک نیست ندرو۔ مزارک مئے دہگان چوکے۔ چی پریشانی گپے نہیں۔ قولی داتہ دگہ چوکی کاربر ہے مکن۔ واجہ میران، من گوار مہناز۔ مئے ہست و نیست ہمے یکے چوکیں واللہ۔ بلکہ انچو تعریف کہ شما کو می چوکیں کہ زر و مال مہ بیتیں۔ چہ شما دگہ چیر نہیں کہ پہ من جنک 100 نفر آتکہ۔ بل ما ہم پیشگیں شور بنا داشتہ۔ اینچو تعریف کہ شمئے چوکا کو، من شمئے چوکا پہ زر و مال ہاں نہ زرتہ۔ جنت، من و من لوگ بانوک ہم چم بسکا نہ اتگیں۔ ما ترا دیستہ تو چون شیرزالی ئے۔ گلتاک و دودا شیرزالیں ماتے ہستیں۔ تو نگران مبے، ما دودا زیریں۔ بلیں ہبرانے، بہ سند مال و حال آروسان دگہ بہ سلامتی۔ ہاں دگہ۔ میران جان، مستر وت حیرات۔ شام بعد ہبر بکنی۔ ہنی جنت ہم دست بندے۔ ہاں، ہمے گپ ء بجن۔ بانک جنت دیوانی پاگواجہ ایں۔ منی تابلت ء بدے۔ منی پت، پہ ما یه تابلتی بگے۔ زرتاک ہچ ندو ما بچارے۔ زرتاک جان منی دوست، بیلی تئی گوہار گو تو بازی کن۔ چی بی تابلت ء؟ دوئیں ہور بازی کنی۔ مہناز، تو گپ نہ جنے؟ من ہلاس کن چابہار لوگ من داتن برون ہور زندگی کناں۔ ہما کن تئی دل ء واہگ انت۔ دگہ چون کناں؟ تو ملور مہ بئے۔ ترا گپے ہست من گوں۔ گڑا من وت چو گوشاں۔ مہناز۔ ہاں۔ پچے ہبر نہ کنے؟ من کم باز جای دیگه۔ کجا تو؟ بل، ہچی نکن۔ بنام چاری۔ میران، مہناز، شمئے حالتک ہلاس نہ ایں؟ اگہ شمئے حالت ہلاس ایں، بریں شامے وریں۔ تو لالا مروچاں ڈولڈی پت باز شر ایں۔ مہناز ات کہ ارے نادروں۔ بیا من ترا مروچاں گوشاں شہداد۔ کول شما دوتا من مروچ بعد بگوشاں شہداد و مہناز۔ براہی ترا۔ من کہ ہراب کو۔ ہاں۔ تو درستیں لیبان بلدے؟ ہاں۔ شیگا تی پت گپتہ یا تی نوکیں مات؟ منی پت، بلے پہ مہناز بازیں چیز و طلاہی گپتہ، پہ من اے تبلتا۔ دے من بازی کناں؟ نہ، پچی مہناز گوشتہ اگہ یکے بدئے، بلے تئی چیزا نگروں ندیوں۔ اگہ منی بدئے جنت ایت، گڑا شریں ماتی نہ، منی ہیال آ مات شرتر از ششی۔ آ منی مات وتی ہبرا سرا نہ ات۔ اے منی نوکیں مات وتی ہبرا سرا انت۔ آ منی مات اگہ بگوشتیں ای کارا مکن، ہچ چیزا نگروں ندیوں۔ اگہ ما کارا مکرتیں، گپتی داتی۔ بلے اے منی مات اگہ من کار مکنوں، پہ دل ہچ چیزا نگی نداں۔ بدے من بازی کناں، انچوش کہ تی آ مات نوکیں مگندی۔ نہ، مکن، ہرابت کو۔ ہاں، مکن۔ بچہ کجا گور بوتے تو؟ ما و نزان سرشپ، شاہ سرشپ یاتگاں۔ بچہ 10 بر تے جوستش کتا۔ شی میران اگہ تہروز کا ہچ پچ نہ بی۔ 100 بر من ترا گوشتہ، 1000 بر۔ تو لازمی دیوان تا ببے۔ بچہ تئی سیرے یا منی پتے سیرے؟ اللہ شکر کہ ہچ چیزی نہ گوشتہ۔ گوشتنی شرتر۔ چی؟ و ہیچی۔ گوشو برے چارے کنوار۔ برو شاما بچار۔ جوڑ ناکو؟ شکر۔ شام تیار ہے؟ ہاو، تیار ہے۔ ہاو؟ ہاو۔ شر۔ مزار، چی حال ہے؟ برابر ہے تو؟ انا۔ انا؟ تو زانت دگہ، ما ما گپ چلی توک کپتگیں، ما گوٹ نہ ایر وریں، تو برابر نہ؟ چی واسطہ؟ اے چنچش کوئی۔ ما گوشتہ کہ تو مار دل بڈی دے، بل تو وچ ما بزگ ترے نکو۔ گڑا مزار، مزار۔ کجا گڑا؟ ہمیشہ۔ تئی سیرے گدوچ ہمشہ؟ ہاں، سیرے گدو پاچانا گوشے؟ اچھا، صد رندے من ترا گوشگم برے تئی سیرے سامانا چاریں، چی گوشن تئی حالا؟ من ہچ نزان ہنچوشیں گپی بی۔ منی درس انگت ہلاس نہ، منی واہگ پد پہ دانشگاہی روگ۔ تو ہم بیکارے دانشگاہ۔ شکر ہمے گند نند بو۔ شمئے دوہتے درس و دانشگاہ ہم ہیر بی۔ بل ناکو، آ جنین پہ درس و دانشگاہ دلمانگ بی کہ آگہ مردین کار زری مبی۔ من نزانی دانشگاہ آئی ضرورت چی ایں؟ گوں من، منی ناکوزات کمی چی ایں کہ درس و دانشگاہ پورہ بکن؟ ہاں جنت، دگہ کہ جوستی ہے بکن، میار مکن، لوگ تئی وتیگیں۔ بیا واجہ، نگوشتہ ہنچوش بیتی؟ بابا، شما چوکانی دل گپ ات، من شمارا گوشتہ۔ و گلتاک جان واہگ پہ وتی درس و دانشگاہ ہلاس بئیگا ہستیں۔ ہاں بابا دودا، بلکہ ما ترا دانشگاہ راہ دانت۔ نہ، دودا جان گوشی ہرچی پہ دلکش بی شرتریں۔ لا حول ولا قوت الا باللہ۔ بس جنت۔ بلے راست گوشگے من مانا۔ تئی مات راست گوشگے؟ چی راست گوشگے؟ ہمشی نہ، ہمشی کہ گوشی، ہمشی کہ تو گوشگے۔ بس۔ اصلاً روگ دانشگاه چه معنی داره؟ درس خواندن چه معنی داره؟ درسے نوانگ چہ واشی ہستیں۔ اوہو! اے دیوان گندیں دی گپان چیش واش کنے؟ اے سیر دلمانگ شما یا نہ؟ اگہ پہ منی دلمانگی بہ بیت کہ من گوشاں انی سیرے وھد نہ انت۔ رندا ہرچی بیت۔ رندا بگوشاں ہچ کہ پرے نام نگپت، کلمان پوت ناکزات یا گپتی نہ؟ من چی گوشاں تو چہ حیالائے؟ گلتا من نزانوں، ہرچی بیت منی طلا و مرچ تو کمتر مبن، من مروں۔ پچے کہ نوہانا پہ تو بازیں طلا و گد پچ گپتہ۔ پدا ہر ساعت دمان جست کنتے چیم بگروں۔ یہ جا من انچو بد کئیت۔ بلے منا یک گدے ہستیں پہ وتی سیرا کہ انگت ہلاس نہ انت۔ میران چت شو بریں۔ ہر چه دلشان درش گفتن۔ ساعتی هم خبره دم۔ مگه ما مسخره شانه؟ ها، اچ مگه چقدر گفتم؟ هزار بار تو رو گفتم برش پیش سیادان خود می داماد کنش۔ شر، یا وڑے کنین۔ نوحاں، نوحاں زرگل توار کن، یہ تماشا رہے بابا۔ شر منی پی۔ من کہ سرکش نہ ہو، چون بو؟ نزانوں واللہ۔ راست گوش واجہ۔ چون کبو؟ ما کہ سرکش نہ ہو۔ گوہرام۔ بلے واجہ۔ بیا۔ پہل کنے۔ پہ جنت ءِ گپاں کہ پدر نہ بوتگ ئے۔ بل یہ گپاں نہ۔ یہ درو گپاں جنینی گپ اتن۔ بل تو وتی مردینی کارمرز بکن۔ بل دودا و گلتاکی گپاں نہ۔ یہ درو درس و دانشگاہ گپاں نہ۔ الم ہنچوش کہ تو لوٹے لالا من ہما پیم کنوں۔ بچار اینچو ہم جنت ہم مئے چوکاں سرا بے راہ کنت۔ اگہ منی براتیت پہ کاریں، ہمے جمعہ سیر الم کن۔ دگہ گپ مجن، اگہ زر نیستیں بگن ما ترا دیوں۔ شر لالہ، ہرچی کہ تو بگوشے۔ مئے مستر تو ئے۔ دیمگیں ہفتہ جمعہ روچ انشاءاللہ چوکان سیرے۔ او، نی مانو۔ پچ پا جاتے بابا؟ چون تے بابا؟ باید نماز نہیں بابا جان۔ مولا بانگ نہ داتے۔ وپس۔ وپس۔ ہاں ناکو پکیر، ای وہد شپ دلوں سست، حیرے؟ من نزانم اش دوار بارم کار کرت، چوش بوت۔ مزار چون انتی؟ یا واجی کاری بکن، ہر چا من ریختو، شمل جان۔ راستی۔ اللہ۔ اللہ۔ دل نساگی۔ چہ ٹیم بگا آئی پر زندگ بوتے۔ آئی دل چول بو۔ اے ناکو پکیر، تو ای وہد شپ چونیں گپ جنے؟ ناکو جان، باش کہ آگی پہ زندگ نہ، بلے تو ناکوئی جاہا ہچ پہ مزار کم نہ اشتہ۔ ما و ہوریں مدام، ما و دیستہ۔ تو کم نہ اشتہ، اگہ آئی پہ زندگ تو ہم کم نہ اشتہ پر آئی زحمتا۔ ہاں نویوں۔ من ہنو جست تئی پش چو پریشان کتہ۔ مزار، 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 چون انت؟ چون انت؟ پیرہ مردت گنوک کتہ نیم شپ، چون انت؟ پد ندرو، تر چون بوتہ؟ برو، برو، تو منی گوما ہبر مکن۔ من تی گوما ہبر مکنوں؟ شاباش ات بی۔ بلے پچی؟ تو ہبر بکن۔ تو پرچا اود ناچ کو؟ 2000 پرچا ناچ کو، ہاں؟ کئے ناچ کتہ؟ من ناچ کتہ؟ بچہ کجا من 2000 ناچ کتہ؟ چی گوشہ تو؟ شابل جان، شی انچو کسی بوتہ روت بیگا شی ساز جتا۔ شی ساز اصلا ہم بال نکوتہ۔ من شی سوخت من ملورے۔ پنچ کے دلی کی گنڈلی سیدی کپی انگور آنگور۔ پدا بالو چنگ 90 سال شی عمر بالو کی عاشق شی سازان بوتہ۔ ہمیشہ آتہ جست گپتہ۔ مزار کجے؟ شی سوخت منی کشت۔ من دلی نیشو مریض یہ رنگ، ماما یہ رنگ۔ تو ہچ کاری کو شامل جان۔ ندرو۔ شی ہچی نہ۔ شی ہنو ٹیٹ بی۔ ناکو، ہما ساز تو وتی بر بیار۔ بر بیار جنے۔ ہاں، ہاں، ہاں۔ ہنو ساز جان ٹیٹ بی۔ چون انت ترا؟ تر چون بوتہ؟ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ تہنا روچ 5000 تومن، بلے ہر روچ گوں 5000 تومن یک پرش واہند بیت۔ سرجمیں استانا پازیری کہ پرش دکانان بے ضامن و بے بیانہ گوں 20 ماہی کستا 23 درصد ارزانتر شمارا پرش دینت۔ نشانی زاہدان، خیابان امام خمینی رحمت اللہ علیہ، میلان 50، چنگے سرا، ایرانشہر، بلوار مکران، باد چہ پمپ بنزین، واش، سعدی خیابان اول سرا۔ تونتر، تونتر، وا وا۔ شیگو کہ ہیچ کتابان بیاری بابا۔ خودتون صدمه نزنین. ماشاءالله، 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 ماشاءالله. همین قسمت بذارینش. اینجا گذاشته بشه کیف به کیف. مرسی. چه خوب. کتابان هم کتابان آیا، وا، وا، وا. مرسی. درست کتابان بیر دیر کنی؟ بقیه وسیله‌ها بیارین. فقط مواظب باشین شکستنی توش هست بچه‌ها. مراقب باشین. دونه دونه کتابا رو پاک کنین. بچه‌های خانم مالون و اصفال کرکورگان. شان شوکم. شان کمک کنی، گڑا همون سرا زیر کن، نه؟ شاباش. پاک پچارش کن. ماشاءالله. یعنی دستتون درد نکنه، خسته نباشید. می‌خوام امروز که تعطیلین و پر انرژیین، یه کتابخونه خوب و خوشگل و نقلی واسه بچه‌ها راه بندازید. واه، واه. انشاءالله که همشونم مرتب و منظم تمیز می‌کنیم، می‌ذاریم تو قفسه. شنبل جان، من کبسه آرته. من و خانم معلم وت کتاباں آرتگاں۔ لہتے کتاباں تو خانم بلوچ آرتگاں۔ بلے تو یہ زحمتے بکش، یہ برنامہ ریزی سکہ شریں بکن کہ مئے مدرسہ دانش آموز ہفتے یہ رند و دو رند بیانت، ادا کتاب بواننت۔ تا مئے شمئے روستای مردماں درو تشویق بن، آ ہم بیان ہمدا کتاب بوانن۔ چمانی سرا۔ کیا جان، من نزانم من چون بگوشم کہ چون گل و شادم من۔ باور کن، من ہنچو گلوں جستے مکن۔ بل تو خانم معلمم بگوشم۔ خانم معلم خیلی خوشحالم بابت این که همیشه آرزو تو این باشگاه من یه کتابخونه باشه، مردم روستای من بیان کتاب بخونن. خیلی خوشحالم خدا. اصلاً باید به هر کسی بگیم که اگه تو خونه کتابی بلا استفاده داره یا خونده، بیاد به کتابخونه اهدا کنه. می‌دونین اگه هر کسی یه کتاب اهدا کنه چی می‌شه؟ خانم معلم، موضوع کتابان چیه؟ کتابایی که من اهدا کردم موضوعای مختلفی دارن. کتاب قصه شمانی؟ آره، کتاب قصه هست، کتاب داستان هست. فقط دونه دونه بهم بدین. ما وتی کتابخانہ درستیں کتاب آرتگاں۔ پہک آرتگاں، دلجم بشی۔ بچہ، مزار کجا انت؟ شی منی گٹ ہوش کو، شی من گنوک کو۔ گوشی برنامہ ای بوتہ ہنچین۔ اہلیں، سالونگیا۔ بچہ ڈاڈ بتر چون گوشان شولا؟ ہاش پیرک مرتہ۔ بیا۔ نہ کپتے تو شما ور کنے گوں کتابان بون۔ آئی جان، می کتابان بود برکت، ماشاءاللہ۔ بیا، کتاب بچہ مزار، دودا کجا؟ خدا جان شکر۔ نیاد کہ؟ دودای گپ جه، دودا و ہوش کو در ہلاک ہیں، گرفتار ہیں۔ وے دودای حالا صحیح نہ شما، دودای سیر ہیں۔ چاپ بجنے، ڈول بجنے، ناچ کنے، بری آمادہ بے، چاپ کو تیار کنے۔ سیر، عروسی، تو این سن و سال؟ زرتاک جان، بلند شو این کتاب برو بیرون واسه بچه‌ها بخون. همتونم یه صفحه خلاصه این کتاب واسه من بنویسین. میشه نتیجهٔ آمدن امروزمون به کتابخونهٔ شنبل. واو، واو، باز شاطر. برین ادو. شاباش. واو، واو. واقعاً تو این سن؟ قبلش حرفشو زده بودیم، فکر نمی‌کردم جدی باشه. مگه چند سالشه؟ درسش، دانشگاهش، کارش، خدمتش، همه چیش رو به راهه؟ این حرفا رو ما باید به گوهرام بگیم. این واجه گوهرام مگه کسی می‌تونه باش حرف بزنه؟ عمره. یه آدم خودمهر که این پسره رو هم گفته که ازدواج کن. خانم معلم، این کتابا رو شما آوردید؟ آره، فکر کنم. آره. آره، مهر منم باشه. کتاب خوب و ضروریه واسه کتابخونه. یعنی شما میگید به درد اینجا می‌خوره؟ آره، 100% به درد می‌خوره. نه، من میگم به درد اینجا نمی‌خوره. چطور؟ دلیل داره. چرا که این کتاب به درد دودا می‌خوره. مگه قبل ازدواج نیست؟ مشاورهٔ قبل ازدواج. باید بدیم اون بخونه. واقعاً، ای کاش بخونه و عمل کنه. اصلاً الان وقتشه که بدیم بخونه. قبل ازدواجش هم هست دیگه. مگه چی نوشته خانم معلم؟ خیلی چیزا. هیچ دیگه، شانس تو میچم به همین کتابان بکپی. من، مروارید، کیا، خانم معلم، درست واجه کتاب دی. نه دیگه، گوشتش که من تره بگوشم که تو علمی کتاب بوانه هیچی، برو آزمایش بگیره برادر. تی پت بگوش دیگه، رو آزمایش گیر. چه ترسی؟ شی که تره ببا بره آزمایش بگیری، چه ترسی داری؟ مثلا تو تی پت بگوش بره آزمایش گیری، من سیر کنو؟ نه. وڑے تو به درک، تو به جهنم. باند رو تی چوک نگوشی تے من پت اینک عرضه نیست یه آزمایش بگی ما چو لنگ و لوچه. شی که ضروره، ته کتاب نوشته لنگ و لوچه بندگه. ها. نه، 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 گره، گوشه، گوش توی بگو تر چیکاره؟ تی پت اینک زهانک ها برادر. واشه. ترسوک، ترسون، ترسون. شیک گوهرام بگوشی برین آزمایش گرین، شی دیگه چه ترسی ها؟ چه پرک کن؟ گو مریم مروارید گپاته. هنی شمی گپ کجا رسید؟ او من ما چون تو پیش ما چون آورتگت. هنی آزمایشی گپا چونکا گوهرام و میران بگوشن شمئے حیالا. منی تری گپا ہمشتن کہ من مریم شما رو گوشتن. نی شما وت زانی کہ ناکو گوهرام گوشی نگوشی یا آزمایش گری نگری. مرواری جان، بگیرم نگیرم نداره دیگه، باید آزمایشو بگیرن خاله جنت. منی گپاں چہ شما چیر نہ انت۔ شما ہنچو پہ تہمت بنداں، ہنچو کہ من ہچی نگوشاں، گوشاں جنت دل نکشی۔ نوں اے آزمائشی گپا سہی باں، دگہ ہچ۔ بلے شی قانون انت، یک چیزے کہ ہنی الما گرز انت۔ صرفاً ہم جہت اطمینانه۔ ہاں، راست گوشاں۔ ہنی ہم منی پت و منی ناکو حال بدئیت، راضیش بکنیت۔ واللہ من نزاناں۔ من نہ لوٹوں منی باندات ہراب بی، اے کار پیش چہ سیرا الم ببیت۔ ہدا وت ہیر بکنت۔ چاہان بوری سارت با۔ چاپ مجن ڈول بجن، سالو منی پیداکیں، شیدی شمبو تو ناچ بکن۔ سالو منی پیداکیں، شیدی شمبو، ملگاں شیدی باشا، ملگاں لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی، لڈی لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی۔ ہوا بکول، ہوا، ہوا۔ وابو تو ناچ بکن، سالو منی پیداگیں، او وابو تو ناچ بکن، سالو منی پیداگیں، شید شمبو، ملگاں بیا وابو، ملگاں لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی، لیلا ڈی لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی، لیلا ڈی لیلا ڈی لیلا ڈی لاڈی، وابو پل تو ناچ بکن، سالو منی پیدا، ناچ مکت چاپ بجن، سالو منی پیدا، شید شمبو، ملگاں بیا وابو، ملگاں لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی، لیلا ڈی لیلا ڈی لڈی لڈی لیلا ڈی، ٹڈنگ ٹڈنگ، ٹڈڈنگ ٹڈڈڈنگ، ٹڈڈنگ۔ پل کے بیا بیا کماری، وابو نچاری، میں سالوں کو پیش داری، لڑ لڑیاں لاڑی لاڑی۔ پلے گلابی موسم بہار، منی سالوں کے باغا در چتا، بیا کہ منے لوٹاں ترا، وابو بیا کہ منے لوٹاں ترا، شنکوں بیا کہ منے لوٹاں ترا۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ منتوار۔ ہنوشی کہ ہچی۔ مرا پہ سیر وت تیار بکنے، وت ٹیٹ بکنے۔ ہنی کہ مہرو زمیناں الم بوتاں، انشاءاللہ دیمی جمعہ شمی سیرے۔ پہ واشی انچو بیتیں۔ ہدا پہ مراد کا۔ ناکو میران، منا گتر شیک چوک سیرا لوٹتگے، ہمائی چوک سیران برو من گوشاندہی بکنوں۔ تو زانئے اگہ تئی چک سیر ہنچو پہ دپ دستن و نزیکے، گڑا من آہاں رخصت کنوں۔ آ 700، 800 دینارے کہ منی حساب ء ریتکگاں، پدا دیم بدیوں۔ پرچا کہ تئی چک سیر پہ من واجب تریں کہ تو مئے وتی ناکو ئے۔ ریتت ماشاءاللہ پر ایں ٹوپ۔ بلے بابا دیمی ہفتہ نوحان و دودا سیرے۔ ہر چیز زر کالدار ترش داتا، آن واپس کن۔ بابو جان، ناٹوب جان، سک وش ات۔ منتوار۔ واجہ، شما نشتگی پر رخصتی؟ باریں بار کار ہستیں۔ پر رخصتی واجہ۔ بہرام جان، من تو برن نہ؟ برن لالے، برن لالے۔ ناکو گوہرا۔ جی۔ مروچی من زر کے ندا۔ سیرے تہا ترا ساٹوں لالے۔ مہ ترس۔ واش واجہ رئیس شورا، واجہ میران، واش۔ اللہ۔ شمبل، یک گوہرام و میران وت براتاں۔ وت زاناں وتی کارا۔ ترا ہچ کارے پہ اشاں مہ بی۔ باندا روچ اگہ مشکلے پیش بیایت، گڑا تئی نام آئی گرن۔ اگہ ہیری ثوابی کار بیل شامل کنت، تر چی بیل کنت ثوابی ہیر کاری؟ بلے دگہ ہچ کہ نیست کہ ای جوش پاک ملک و مردمان شامل دلا بیت۔ پاک چیز بیا و تمام دردان شامل گوشہ۔ من کار مبی کیر ببی۔ شما پہ بچاری۔ من کار مبی کیر ببیت۔ دودا من چیه؟ اگہ من سنگتے، یعنی من برار نہ، من براتیں دودا۔ آ چیزی کہ بہ منی گردنے، من وتی حق باید ادا بکنم۔ اے گپا شمبل نہ جتہ۔ خان معلم یک کتاب یارتگ ات۔ شمبل چمی کپت و گوشتی، حق انت کہ ما وتی حقا ادا کنیں، صحیح کنیں۔ شی کجا سلیں کارے؟ می‌دونی الان مشکل ما چیه؟ یعنی این که ما نمی‌دونیم که به میران و گوهرام اینا چجوری بگم. بلے من گوشوں زانتو، باور کنی زانتو، فهمیدم چجوری بگم. خدا واه به خیر برو. السلام علیکم ورحمة الله. السلام علیکم ورحمة الله. کمکے صبر کنیت، من چنتی گپ ہست شمی گورا۔ بفرمایید واجہ، بنندید۔ واجہ من دوی که گپ بزنم، مردم هر کی گوش کنه۔ واجہ۔ جزاک اللہ واجہ، ممنون۔ واجہ مرحبا۔ کنه آرام۔ الحمد لله، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان واجب التعظيم، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي، قال: فمن رغب عن سنتي فليس مني۔ درود شریف بانیت۔ اللہ تبارک و تعالی فضل و کرم و احسان انت کہ مرچیگیں جلسہ دربارہ عروسی انت، سیر انت و قرآن شریف آیہ ہایی کہ دربارہ عروسی و سور نازل کنگ بیتگ انت، آ آیتان توکا فقط و فقط دربارہ ہمے عروسی گپ ہست انت کہ مردم متحد و اتحاد بنت انت و زیم چہ سیرا پیسر پیسر تر یک چیزی ہست انت کہ آئی گرگ بیت انت و آئی چی انت؟ بنام آزمائش۔ موسیٰ پہل کن۔ میران مروچی مہمان انت منی، مارا یک کم گوانڈکیں کاری ہست انت۔ تو مرو مارا اجازہ بدے ندرو۔ پر رخصت واجہ۔ واجہ، پکیجہ پدا۔ پر رخصت۔ دورا پیسر با۔ باش مولوی صاحب۔ باش۔ آزمائش گرگ بیت انت۔ پس آزمائش انت یعنی سیرا سانگا چہ پیسر تر چوکانی کہ آروس کنن آیانی آزمائش گرگ بیت انت۔ آزمائش باز ضروری انت۔ دودا۔ پیدا۔ چی؟ ہنو مولوی پہ کئے ہبر بکن؟ شان و ربط۔ بلے شان مرچی می لوگا دعوت انت، ہمی سانگ کیسہ الم کنن، پہ ہمیشکا شان ربط۔ ہنو چی بی؟ من ندرو، من چی زانم چی بی؟ ٹوٹل تو جتا۔ تو من بگو ہنو من چی بکن؟ ہنو شان چوشن۔ دودا۔ آ جان۔ بیا دیر بو۔ شر، شر۔ کہ آزمائش گرگ بہ بیت انت چہ سیرا پیسرتر۔